خبر شامل ڪئي پيا عمرڪوٽ مان رپورٽ محمد سومار قادري بجير جي Pithoro human rights forum of Pakistan تعلقه پٿورو پاران مخدوم محمد زمان طالب الموليٰ جي سترهين گادي نشين درگاهه مخدوم سرور نوح جي ٻٽيهين ورسي جي موقعي تي سندس عالمي فڪري ادبي ۽ سماجي خدمتن جي عيوض کيس ڀيٽا پيش ڪرڻ لاء ٽائون ڪميٽي پٿورو ۾ يومن رائٽس جي تعلقه صدر غلام محمد نوڙي نائب صدر Mir Muhammad Rajar general secretary Dodo Sarwari Rajar, city general secretary Hafiz Abdul Jabbar ۽ city صدر غلام قادر نوحڙي جي ميزباني هيٺ هڪ پروگرام تقريب ڪوٺائي وئي. پٿورو تقريب ۾ town chairman Pithoro Asif Hussain Chhoro, P P اڳواڻ عاشق حسين شورو، هيومن رائٽس جو general secretary Din Muhammad Rajar, Shah Muhammad Khaskheli, T A O secondary Farid Ahmed Kumbhar, T A O male Pithoro Muhammad Hussain Nohri, Syed Zulfiqar Ali Shah Lakyari سميت سياسي سماجي اڳواڻن، استادن، شهرين، ڳوٺاڻن ۽ صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. پٿورو تقريب ۾ آيل معزز مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪن جا تحفا پيش ڪيا ۽ تقريب ۾ ضلعي عمرڪوٽ ۾ مختلف شعبن ۾ بهترين ڪارڪردگي ڏيکاريندڙن کي مڃتا ايوارڊ ۽ سرٽيفڪيٽ ڏنا ويا. خدمت سياست ۾ آصف حسين چورو، تعليم ۾ محمد حسين نوحڙي، عبداللطيف ڪوري، فريد احمد طاهري، صحافت ۾ امير حسن آريسر، زوار بنگلاڻي، غلام قادر آريسر، مصطفيٰ نوحڙي، اسد سومرو ۽ مختلف شخصيتن کي مڃتا ايوارڊ ۽ سرٽيفڪيٽ پڻ ڏنا ويا ۽ پروگرام جي آخر ۾ پياري ملڪ پاڪستان جي خوشحالي ۽ ترقي لاء خصوصي دعا پڻ گهري وئي.